والله العظيم اليوم نشخ لكم عن نساء محرمات تكتيكات ادلب يا اخوات الجحشي. تعالوا اليوم لا اضرب زب بخواتكم وتقل الاسير عربط يا زماتكم الاجاجير، عربط يا زماتكم وانا اللي اندهول بعمكم الاساطير. اتنايا شوية خواتكم على ظهر السرير، اتنايش انا وخواتكم وتندهلي بالاسير، عربيكم وعشرة بخواتكم ومضافير، اضربكم اني وخواتكم لينادول العصير، اضرب اني وخواتكم حتى الاكاسير، اخوات القحبل اضرب زب بخواتكم هاي تحرير، اضرب زب بخواتكم افت تحجير، اتنايش اني وخواتكم وتندهلي اني عمكم الحقير، يا ربيكم وعشرة بخواتكم ام التخمير، اضرب زب بخواتكم افا البير مدر التدمير، عربيكم وعشرة بالتسعير، اتنايك انا وخواتكم تقلي التسفير، اتنايك انا وخواتكم اكسر كسة حتى بالتكسير، عربيكم وعشرة بالتشاهير، عربيكم وعشرة بالتشافير، اتنايش انا وخواتكم ام الطنار، عربط ياس خواتكم تقلي التصدير، اخوات القحبة والله لشخلكم عن نساء ادلب.